ناظرین، معموری روڈز آلی جیڑھی عوام ہے نا، الیکٹرو بس کنے کیوں محروم؟ یعنی کہ باقی جیڑھے روٹس ہن، سارے لوکیں کوں بساں ملن، چوٹی، سخی سرور، یعنی کہ پورے پاکستان دے وچ الیکٹرو بس مل ڳئی ہے۔ صرف محروم کیتا ویندے معموری روٹس تے جیڑھی پبلک ٻیٹھی ہے، جیڑھے اقوام ٻیٹھن، انہیں واسطے بس سروس ختم، یعنی کہ محروم کیتا ڳئے۔ کیوں محروم کیتا ڳئے؟ لوݨ کنے رکھ، یعنی کہ نمک کنے رکھ، ماچس تک ٹیکس معموری دی عوام ہی ٻنہیں وانگوں ݙیندی کھڑی ہے، لیکن انہیں کوں محروم کیتا ڳئے الیکٹرو بس کنے۔ پتہ ہوسی سب توں زیادہ اے علاقہ معموری والا سیلاب زدہ علاقہ ہے، غربت دی شرح ہیں علاقے زیادہ ہے۔ میں معموری عوام جیڑھا روٹس تے جیڑھے لوگ ٻیٹھن، انہیں کولوں اے وی ریکویسٹ کرینداں، جیڑھے سرداریں کوں تساں ووٹ ݙتن، کیا او اللہ کوں پیارے تھی ڳئن؟ جیڑھے ٹائم ہک چٹی وݙی سونڈ والی گاݙی ݙیہدے آوے تاں ٻیا میں گودا ہار چا کنی 1 کلومیٹر درک کنی عوام کوں رلا کنی ونڄ کے انہیں دے ڳچی اچ پیندے آوے۔ سردار صاحب، گودا صاحب، وݙیرا صاحب، کیا اڄ او وݙیرے، او سردار معموری دی عوام کوں کلہا چھوڑ ڳئن؟ تساں اپݨی آواز اٹھا نہیں وے سڳدے؟ اڄ معموری والو و دیگر تساں سارے انہیں کوں سݙ نہیں وے سڳدے کہ ساکوں الیکٹرو بس کنے محروم کیوں کیتا ڳئے؟ بی بی مریم نواز صاحبہ، تہاݙے کنے اساں اپیل کریندے ہیں کہ سارے روٹس شامل ہن، معموری والا روٹس کیوں شامل کینی؟ کیا اتھاں غریب کینی؟ غریبیں کوں مار سٹے وے، صرف اتھوں دے زمیندار اور جاگیردار ہن جیڑھے انہیں کولوں کاراں، گاݙیاں موجود ہن، او تاں اپݨے پہنچ سڳدن شہریں وچ۔ جیڑھا غریب ہے، جیڑھا مزدور ہے، جیڑھا طالب علم ہے، سٹوڈنٹ ہے، پڑھدا پئے، کوئی بزرگ ہن، اور انہیں واسطے کجھ شے کینی۔ مہربانی کرو، سارے دوست آواز اٹھاؤ۔ مریم نواز صاحبہ، تہاݙے کنے گزارش ہے، الیکٹرو بس کنے معموری کوں محروم کیتا ویندے۔ مہربانی کرو، الیکٹرو بس کم سے کم ݙو توں ترے بساں معموری روٹ تے شامل کرو، معموری روٹ تے چلاؤ۔ معموری روٹس والے عوام بالکل غریب ہن، سہولت میسر کرو، انہیں دا حق ہے۔ باقی دیگر لوگ جیویں تہاکوں ٹیکس ݙیندن، معموری والے کولوں ٹیکس گھندے پیو۔ معموری والے موٹر سائیکل تے ویندن، چالان کرویندن، او ٹیکس گھندے پیو۔ دیگر اشیاء ہن، انہیں the tax گھندے پیو۔ مہربانی کرو، معموری روٹس تے بساں چلائے ونڄن۔ اے ویڈیو جتنا میرے دوست ݙیہدے پیو، ایکوں شیئر کرو، ایکوں ارباب اختیار دے کنے تک اے ویڈیو پہنچے۔ انہیں سرداریں کنے گزارش کرݨا پیاں، سردار صاحبیں کولوں، اے عوام تہاکوں ووٹ ݙتن، اڄ تساں عوام کوں اکیلا چھوڑ ݙتے وے۔ مہربانی کرو، بس سروس چلاؤ، جیویں کرو بس سروس چلاؤ، معموری دی عوام کوں فائدہ ملے۔ شکریہ، thank you.